اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم. مان آهيان محمد سليمان آريجو. اڄ 23 مارچ 2025 جو ڏينهن آهي. اڄ اسان جو موضوع آهي جوڳي قوم جي مختلف پاڙن جا شجرا بيان ڪرڻ. هڪ ڪلپ جي اندر اسان ڏهن جي قريب شجرا بيان ڪنداسين. اهو ان جي ڪري ته ڇاڪاڻ اهي تمام ننڍڙا ۽ مختصر شجرا آهن. ان نسبت سان اهي ٽن ڪلپن تي مشتمل شجرا هوندا ۽ هي جيڪي جوڳي قوم جا 27 28 ننڍڙا ڪٽنب آهن، اهي مختلف ڳوٺن کان، شهرن کان لڏي آيا آهن. محراب علي پٽ آهي لال بخش جو. ان کي هڪڙو پٽ آهي منظور علي. منظور علي کي ٽي پٽ آهن، حب علي، ساغر حسين، ساحل عباس، محمد مٺل ۽ قربان جو هڪ ڀاڻيج آهي وحيد علي. قربان علي کي پنج پٽ آهن، غلام علي، محبت علي، مختيار علي، گلاب علي، اختيار علي. ٽيون شجرو، ٽي ڀائر آهن، محمد آچر، خميسو، شمن علي. محمد آچر کي ٽي پٽ آهن، گلزار علي، قمبر علي، محرم علي. خميسي کي هڪ پٽ آهي، عرفان علي. گلزار علي کي ٽي پٽ آهن، سجاد علي، رضا عباس، ثناور حسين. قمبر علي کي هڪ پٽ آهي، تنوير حسين. محرم علي کي ٻه پٽ آهن، ساجد حسين، ماجد حسين. ٽيون شجرو آهي الله وسائي جو. الله وسائي کي ٻه پٽ آهن، ٻڍل علي، حمزه علي. ٻڍل علي کي چار پٽ آهن. محمد يعقوب، امانت علي، حفاظت علي، ضمير حسين. حمزه علي کي اٺ پٽ آهن. اطهر علي، سرور علي، بهادر علي، رمز علي، محمد اعظم، فتح علي، توفيق علي، تعمير حسين. حفاظت علي کي ٻه پٽ آهن، ينصر عباس، علي زين. اطهر علي کي ٻه پٽ آهن. صداقت علي، طاهر عباس. سرور علي کي ٻه پٽ آهن، وفادار حسين، عزادار حسين. چوٿون شجرو آهي محمد مصري جو. محمد مصري کي ڇهه پٽ آهن، محمد بخش، لطف علي، محمد اقبال، ليمو، امير بخش، نياز حسين. محمد بخش کي هڪ پٽ آهي، ٻانهو. لطف علي کي چار پٽ آهن، مولائي، حمزه علي، منظور علي، بشير احمد. محمد اقبال کي ٻه پٽ آهن، حاڪم علي، غلام علي. ليمي کي ٽي پٽ آهن، اعجاز حسين، زبير احمد، شاهنواز. امير بخش کي ٽي پٽ آهن، حبدار علي، جاويد علي، جميل احمد. مولائي کي چار پٽ آهن، سلطان علي، بشير احمد عرف ببلو، فيروز علي، علي گل. منظور علي کي چار پٽ آهن، مجاهد علي، ماجد علي، واحد علي، ساجد علي. حاڪم علي کي ٽي پٽ آهن، آصف علي، ياسر علي، سعيد علي. غلام علي کي ٽي پٽ آهن، بابر علي، ساغر علي، صابر علي. حبدار علي کي چار پٽ آهن، شاهد حسين، دلبر علي، سراج احمد، شعيب علي. سلطان علي کي هڪ پٽ آهي، شهزادو. بشير احمد کي هڪ پٽ آهي، شاهزيب. فيروز علي کي ٽي پٽ آهن، پرويز علي، قدير علي، تيمور علي. شاهد حسين کي ٻه پٽ آهن، سهيل احمد، شبريز علي. پنجون شجرو آهي شمن عليء جو. شمن عليء کي ٻه پٽ آهن، سڪندر علي، عاشق علي. سڪندر عليء کي ٽي پٽ آهن، تنوير علي، شهمير علي، تعمير علي. محمد آچر جو شجرو. محمد آچر کي چار پٽ آهن، ليمو، نياز حسين، گلاب علي، فقير محمد. ليمي کي چار پٽ آهن، عرفان علي، عامر علي، عمران علي، ڪامران علي. نياز حسين کي ڇهه پٽ آهن، رابيل علي، شهنواز علي، مختيار علي، اختيار علي، اياز علي، علي نواز. غلام علي کي ٻه پٽ آهن. صفدر علي، سراج علي. فقير محمد کي ٽي پٽ آهن، دلدار علي، حاڪم علي، ضمير حسين. عرفان عليء کي هڪ پٽ آهي، فرمان علي. رابيل عليء کي هڪ پٽ آهي، علي جان. صفدر عليء کي ٽي پٽ آهن. دلدار عليء کي هڪ پٽ آهي، نعمان علي. حاڪم عليء کي ٽي پٽ آهن. ضمير حسين کي ٻه پٽ آهن. ستون شجرو ليمو مصري. ليمي مصريء کي چار پٽ آهن. حاڪم علي، بشير احمد. نذير احمد، نديم علي. حاڪم عليء کي ٽي پٽ آهن. محسن علي، وسيم علي، مسعود احمد. بشير احمد کي ٽي پٽ آهن. ڪاشف علي، راشد علي، عون علي. نذير احمد کي ٻه پٽ آهن. ذيشان علي، شايان علي. نديم علي کي هڪ پٽ آهي، ايان علي. اٺون محمد هاشم جو شجرو. محمد هاشم کي ٻه پٽ آهن، محمد بخشل، ارباب علي. ارباب عليء کي هڪ پٽ آهي، نثار علي. نثار عليء کي ٽي پٽ آهن، عارف علي، فرحان علي، ذيشان علي. نائون ٺارو جو شجرو. ٺاري کي هڪ پٽ آهي، سوڍل. سوڍل کي ٻه پٽ آهن، محمد اسماعيل، نذير احمد. محمد اسماعيل کي چار پٽ آهن، سڄڻ علي، نادر علي، نويد علي، رزاق علي. سڄڻ کي هڪ پٽ آهي، احسان علي. جزاڪ الله.